ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىز بىلەن بىرلىكتە مۇھاكىمە. بۈگۈن چىسلاق 2023-يىل 4-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدى سىز بىلەن مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەندىشىم. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۈڭلار لېكسىيەلەرنى. بىز ئوتتۇرىغا قويدۇق، سوئال قويدۇق، ھەم سىز سوئال قويدىڭىز. تەيۋەن بۈگۈن مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسى ئافغانىستان. ئافغانىستان توغرىسىدا چىقارغان سىياسەت 4-ماددا بىلەن 6-ماددىما، 7-ماددىما ئوتتۇرىسىدا تىلغا ئېلىندى. شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتى. جۇڭنەنخەي، كىشىلەرنى ئالداۋاتامسىز، كىشىلەرنىڭ كۆزىنى بوياۋاتامسىز، يا كىشىلەرنى بىخۇدلاشتۇرماقچىمۇ، يا كىشىلەرنى دۆت كالۋا دەپ چاغلامسىز؟ ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمى. ھازىر مەن ئىزدەپ تېپىپ بېرەلمەيمەن، ۋەتەنداشلىرىم، بۇنىڭغا ۋاقىت كېتىدۇ. ئۇيغۇر بۆلۈمى ئامېرىكىلىق برادلى ئىسىملىك بىر مەشھۇر يازغۇچى، ئوبزورچى ياكى سىياسىيوننىڭ قەلىمى، يەنى بىر كىشىنىڭ قوشۇلۇشى، قەلىمى ئارقىلىق شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى ئافغانىستان، پاكىستان چېگراسىدا خىتاي ۋەتەندىن ياكى مۇستەملىكە ۋەتەندىن جاسۇسلارنى ئەۋەتىپ قۇرۇپ چىقتى، دېدى. ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل بۆلۈمى، ئارخىپنى ئىزدەپ بېقىڭ، ھەر قانداق ئادەم، ۋەتەنداش. بۈگۈن خىتاي ئۆزى قۇرۇپ چىققان شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى يەنە داۋراڭ قىلىپ، بۇ نامنى، بۇ ئىسىمنى ئۇيغۇرلارغا تېڭىپ، ياكى بېشىغا شەرقىي تۈركىستان دېگەننى قويۇپ، ياكى بېشىغا ئۇيغۇر دېگەن مىللەت ئىسمىنى قويۇپ، خىتاي ھۆكۈمىتى كونا پەدىگە يورغىلاپ، يەنە كونا زاماندىكى كونا گەپلىرىنى، ئۈچ خىل كۈچلەرنى كۆتۈرۈپ چىقىپ، ئافغانىستاندىن بۇلارغا زەربە بېرىشنى تەلەپ قىلىش، ھەتتا بۇلارغا خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلىكتە ھەمكارلىشىپ زەربە بېرىشنى تەلەپ قىلىش ۋە شۇنى تەشەببۇس قىلىش مەقسىتىڭ نېمە؟ جۇڭنەنخەي شۇنداق نوچى بولۇپ كەتتىمۇ؟ جۇڭنەنخەي، تەيۋەن بوغۇزى تۇرۇپتۇ، تەيۋەن بوغۇزى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، پۈتۈن ياۋروپا پارلامېنتلىرىنىڭ دېگۈدەك ۋەكىللىرى، زىيارەتچىلىرى تەيۋەننى زىيارەت قىلىپ بولدى. ئوچۇقىنى ئېيتقاندا، تەيۋەن سېنىڭ قولۇڭدىن چىقىپ كېتىپ بولدى. بىر ۋاراق قەغەز قالدى. بىر جۈملە سۆز بىلەن بىر ۋاراق قەغەز قالدى، جۇڭنەنخەي. بۇ تەرەپكە كۈچۈڭ يەتمەيدۇ. قولىدا ژىڭنە يوق، تۆمۈرنىڭ سۇنۇقى يوق بىر مىللەتنى نەزەربەند قىلىپ، لاگېرلارغا سولىۋېلىپ، بۇ ئۇيغۇرنى يەنە ئۇنىڭ ئۈستىدىن ئۈستىلەپ كېلىپ، مۇشۇ پۇرسەتتە ياكى تەيۋەن بوغۇزى پۇرسىتىدە، تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئېچىش پەيتلىرىدە يەنە نېمە قىلماقچى؟ ئۇيغۇرلارنى يەنە نېمە قىلماقچى؟ ئۇنتۇپ قېلىشتىن ئاۋۋال مۇشۇ يەردە قىستۇرۇپ ئۆتەي. ھۆرمەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى، بۇ قېتىمقىسى چاقچاق ئەمەس، دىققەت قىلىشىڭلارنى، ئۇيغۇرىستاندا نېمە ئىشلارنىڭ قايتا يۈز بېرىشىگە دىققەت قىلىشىڭلارنى، ئامېرىكا ئاقساراي سىياسىتىنىڭ بۇ رايونغا باشقىچە دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. بىز ئۇيغۇرلار شۇنى ئۈمىد قىلىمىز. بۇ بۈگۈن جۇڭنەنخەي تەيۋەن بوغۇزىدا پاراكەندىچىلىك تېرىماقچى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قىلماقچى. ھازىر مانا كۆرۈپ بېقىڭ، مانا بۈگۈن 14-چىسلادىكى خەۋەرلەر، ۋەتەنداشلار، ئاڭلاپ تۇرۇڭ، ھە. خاس خەۋەر. بلومبېرگ. تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئۇرۇش مەيدانىغا ئايلىنىدۇ. پۈتۈن دۇنيانىڭ كەلگۈسى ۋەزىيىتىگە باغلىق بولىدۇ. ياپونىيە تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلامغا قاراپلا قالدى. پۇلغا قارايدىغان يىللار، 4-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. بۈگۈنكى يېڭى خەۋەر، يەنە بىر خەۋەر. ھالقىلىق پەيتلەپ بىۋاسىتە ئاڭلىتىش. يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قەرزى، خىتايدا يەرلىك ھۆكۈمەتنىڭ قەرزى 275 تىرىليونغا يەتتى. يەرلىك ھۆكۈمەتنىڭ قەرزى 275 تىرىليونغا يەتتى. گۇيجۇ ئۆلكىسىدە باشلانغان ئىقتىساد ئىشلىرىنىڭ ھەممىسى توختاپ قالدى. گۇيجۇ ئۆلكىسىدە ئىقتىسادقا مۇناسىۋەتلىك ئىشلارنىڭ ھەممىسى توختاپ قالدى. قەرز قايتۇرۇشقا چارە يوق. بىرىنچى پاي ئوق ئېتىلدى، يەنى مەنىۋى جەھەتتىكى جۇمۇ. بىرىنچى پاي ئوق ئېتىلدى. جۇڭنەنخەي، جۇڭنەنخەي، مېنى قۇتۇلدۇر، دېدى گۇيجۇ ئۆلكىسى. ھالقىلىق پەيتلەر، 4-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ليۇ ياجۇ جۇڭگولۇق جاسۇس دەپ جاسۇسلار قاتارىغا قېتىلدى. جۇڭگودا ئارمىيە ئىچىدە ليۇ ياجۇنىڭ زەھىرىنى تازىلاش باشلاندى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 19 سائەت ئىلگىرى، 4-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. بۇنىڭغا دىققەت قىلىسىز. بۇ ئىككى خەۋەرگە دىققەت قىلىڭ جۇمۇ. شى جىنپىڭ بۇ ئىشنى تۇيۇقسىز ئىشلىگەن بولسا، تەھلىل، ئىنتايىن ئېنىق سىگنال، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بوغۇزىدا قورال ئىشلىتىدۇ. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 2 سائەت ئىلگىرى، يۇتۇب، 4-ئاينىڭ 14-كۈنى. مەن ما خەۋەرنى قايتىپ بېرىپ كۆرىمەن، ھازىرلا ئىگە بولدۇم بۇنىڭغا. لېكىن مەيەردىكى بىر خەۋەرگە دىققەت قىلىڭ. ليۇ ياجۇ. ليۇ ياجۇ جۇڭگو كومپارتىيەسى ھەربىي ئىشلار كومىتېتىدا، يەنە ئەينى ۋاقىتتا ھەربىي ئىشلار دۆلەت مۇداپىئە كومىتېتىغا سېكرېتار، سىياسىي كومىسسار بولغان ئادەم. ليۇ ياجۇنىڭ تارىخى، ئەينى ۋاقىتتىكى سابىق، جۇڭگونىڭ سابىق رەئىسى لى شەنيەننىڭ كۈيئوغلى بولىدىكەن بۇ كىشى. بۈگۈنكى كۈندە ئۇنىڭ ھەربىي ئۇنۋانى مارشالمۇ ياكى گېنېرالمۇ، مەن پەرق ئېتەلمىدىم، ئىشقىلىپ، يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدار. يېقىندا ليۇ ياجۇنى نېمىشقا بۈگۈن خائىن دېدى، نېمىشقا خائىنلار قاتارىغا كىرگۈزۈپ قويدى؟ نېمىشقا بۇنىڭ ئارمىيە ئىچىدىكى تەسىرىنى تازىلىماقچى بولدى؟ ليۇ ياجۇنىڭ يەنە قانداق جىنايەتلىرى بار؟ رەئىس شى جىنپىڭنىڭ ياكى جۇڭنەنخەينىڭ نەزىرىدە ئۇنىڭدىن خەۋىرىمىز يوق. بىراق تۈنۈگۈن يېتىپ كەلگەن ئىككى جۈملە ئەتە تاپشۇرايلى سىلەرگە. نېمە دېدى؟ ليۇ ياجۇ شى جىنپىڭغا بىۋاسىتە بىر پارچە خەت يېزىپ، بىز شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى مۆتىدىل باشقۇرايلى. بىز شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زورىۋاللىق بىلەن باشقۇرمايلى دەپ ئىككى پارچە خەتكە ئىككى جۈملە گەپ قىپتۇ. ئەگەر رەئىس شى جىنپىڭ مۇشۇ مەسىلىنى جىنايەت دەپ ھېسابلاپ، مۇشۇ پىكىرنى جىنايەت دەپ ھېسابلاپ، ليۇ ياجۇنى جاسۇسلار قاتارىغا كىرگۈزگەن بولسا، بۇ بەلكى رەئىس شى جىنپىڭ ياكى جۇڭنەنخەينىڭ مۇستەملىكە باشقۇرۇش تارىخىدىكى ئەڭ ئېغىر خاتالىق ياكى جىنايەت بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. ئىشلار كېلىۋاتىدۇ. ئىشلار كېلىۋاتىدۇ، كۆردۇق. بۇ يىل 3-ئاينىڭ 17-كۈنى خەلقئارا، گاھاگا خەلقئارا سوت ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنتنى ئۇرۇش جىنايەتچىسى دەپ قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈردى. كىمگە كەلمەيدۇ؟ ھەممە ئادەم قانۇننىڭ ئالدىدا ئوخشاش. خەلقئارا جەمئىيەت ئۈچۈن قانۇن ئالدىدا ھەممە ئادەم ئوخشاش. ليۇ ياجۇ مارشال ياكى گېنېرال كىشىنى ھازىر ئۇيغۇرلارنى قاتتىق باستۇرمايلى، ئۇيغۇرلارنى قاتتىق قول باشقۇرمايلى، ئۇيغۇرلارنى نورمال ۋە مۆتىدىل باشقۇرايلى دېگەنلىكى ئۈچۈن جۇڭنەنخەي بۈگۈن بۇ گېنېرالنى ياكى مارشالنى جاسۇس ياكى خائىن قاتارىغا كىرگۈزۈپ، يەنى ئۇنىڭ ئارمىيە ئىچىدىكى تەسىرىنى تازىلاش، زەھەرلىرىنى تازىلاش ھەرىكىتى قوزغىغانلىقىدىن ئېيتقاندا، ھازىر ئىككى مەسىلە، بىرى ئافغانىستان سىياسىتى، ئىككىنچىسى ليۇ ياجۇ مەسىلىسى، ئۈچىنچىسى تەيۋەن بوغۇزى. دېمەك، ھازىر مۇشۇلاردىن خۇلاسە قىلغان ۋاقىتتا بىزنىڭ ئېيتىدىغىنىمىز، ۋەتەندىشىم، نېمە دەيمىز؟ ھازىر تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئۇرۇش قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. مانا شى جىنپىڭ بۇ ئىشنى تۇيۇقسىز ئىشلىگەن بولسا، قايسى ئىش؟ كۆرىمىز قايتا. تەھلىل، ئىنتايىن ئېنىق سىگنال، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بوغۇزىدا قورال ئىشلىتىدۇ. دېمەك، مۇشۇنىڭغا تەييارلىنىپ، تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئېچىشقا تەييارلىنىپ، ئاندا ئافغانىستان توغرىسىدا سىياسەت ئېلان قىلىندى دېسە، دېمەك، ئارقا سەپ ياكى ئالدىنقى سەپ مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئەمدى بۇ 11 ماددىلىق سىياسەتكە قارىدىڭىزمۇ؟ بىرىنچىسى، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتى. ئۈچ خىل كۈچلەر ئافغانىستاندا ئولتۇراقلاشقان، بۇلارغا ئافغانىستان ھۆكۈمىتىنىڭ زەربە بېرىشىنى ۋە خەلقئارا جەمئىيەت ھەمكارلىشىپ زەربە بېرىشىنى تەلەپ قىپتۇ. شۇنداقلا ئەڭ مۇھىمى يەنە ئىككىنچى قېتىمدا ئامېرىكا قوشما شتاتلىرى، بۇ يەردە بەزى دۆلەتلەر دېگىنى خىتاينىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى. ئامېرىكا قوشما شتاتلىرىدىن باشقا ھەر قانداق بىر دۆلەت ئوتتۇرا ئاسىيا رايونىغا ياكى ئافغانىستان بۇ ئەتراپتىكى دۆلەتلەرگە ھەربىي بازا قۇرىمەن دەۋاتقىنى يوق. ئامېرىكا ھەربىي بازا قۇرسا، ئامېرىكا قۇرالايدۇ. تەلەپ قىلسا، ئامېرىكا تەلەپ قىلالايدۇ. ھەم بۇ ئامېرىكىنىڭ مۇشۇنداق ئىشى يۈز بېرىشى مۇمكىن دەپ، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئاگاھلاندۇرۇپتۇ، ۋەتەندىشىم. ھەتتا بۇ چېگرا ئىشلىرىدىن ياكى مۇشۇ تېررورىستلاردىن پايدىلىنىپ، قوش ئۆلچەم ئىشلىتىپ، بۇ دۆلەتلەر دەيدۇ، شۇ ئاتالمىش دۆلەتلەر دېگەن سۆزىدە، بۇ دۆلەتلەر بۇ رايوندا گېئوپولىتىكىلىق مەقسەتلىرىگە ياكى رايون خاراكتېرلىك سىياسىي مەقسەتلىرىگە يەتمەكچى بولۇۋاتىدۇ. دېمەك، بۇ قېتىم بۇ 11 ماددىلىق ئافغانىستان سىياسىتىنىڭ تەلەپپۇزى ئىنتايىن ئېغىر. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىدىن كەم ئەمەس، ۋەتەندىشىم. ئىنتايىن ئېغىر. نېمە قىلماقچى جۇڭنەنخەي؟ سەن مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مۇشۇ پەيتتە نېمە ئىش قىلماقچى؟ تەيۋەن بوغۇزىدا مۇشۇ پەيتتە نېمە ئىش قىلماقچى؟ دېمەك، ئۈچىنچى دۇنياغا ئۇرۇش، ئۇرۇش ئوتىنى ياقماقچىما؟ تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئاچماقچىما؟ ياكى قوشۇمچە ئافغانىستان چېگرالىرى ئەتراپىدا ئۇرۇش، باھانە سەۋەب بىلەن ئۇرۇش ئاچماقچىما؟ ۋە ياكى مۇشۇ پەيتتە تەيۋەن رايونىغا ئۇرۇش ئېچىپ، بۇ دۆلەتنى ياكى بۇ رايوننى ۋەيران قىلىش بەدىلىگە، يەنە ئۇنىڭ كەينىدىن مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قورال ئىشلىتىشكە تەييارلىق قىلىۋاتامسەن؟ جۇڭنەنخەي، قېنى دۇنيا؟ دۇنيا، ئەمدى سىز دىققەت قىلىدىغان، كۆڭۈل بۆلىدىغان ۋە جىددىي قارايدىغان پەيتلەر يېتىپ كەلگەندەك تۇرىدۇ. مۇشۇ بۈگۈنكى خەۋەردىن، مۇشۇ بۈگۈنكى خەۋەرگە ئاساسلانغاندا، دۇنيا، سىز ئەمدى خىتاي ھۆكۈمىتىگە، جۇڭگو كومپارتىيەسىگە جىددىي مۇئامىلە قىلىدىغان، جىددىي قارايدىغان، ۋەزىيەتكە جىددىي قارايدىغان، ھازىر جۇڭگو كومپارتىيەسى بۇ تەۋەككەلچىلىك بىلەن پۈتۈن دۇنيانى ئۈچىنچى قېتىملىق دۇنيا ئۇرۇشىغا سۆرەپ كىرىش ئېھتىماللىقىغا دىققەت قىلىدىغان پەيت يېتىپ كەلدى. ئەركىن دۇنيا، دېموكراتىيەنى قوغداش، ئىنساننىڭ ئىنسانلىقىنى، ئىنساننىڭ ھاياتىنى قوغداش، دېموكراتىيەنى قوغداش، ھەر ئىككىسى باراۋەر ھادىسە.